الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. قلنا اهبطوا منها جميعا، فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. عزیزان محترم، براتاں، دوستاں، مرشی ایں اے نشست ءِ لافا منا ارادہ ایں کہ زمینداری و راہکی ہمے سلسلہ چی بیان کناں۔ اللہ تعالیٰ کہ انسان اول آدم علیہ السلام پیدا فرمائتا، تہ ریخ ءَ ژہ، ہاخ ءَ ژہ پیدا کھئی، گڈا بہشت ءِ لافا ہند داتئی۔ گڈا شیطان ءَ آدم علیہ السلام بھلینتہ، ہما درشک ورائینتئی، ہما درشک ءَ ژہ کہ اللہ تعالیٰ منع کھدگا۔ گڈا آدم علیہ السلام ءَ او بی بی حوا دوئیناں ہما درشک وارتہ۔ گڈا اللہ تعالیٰ فرمائنگیں، قلنا اهبطوا منها جميعا۔ گڈا ما حکم کھدا کہ نی جہلا ایر کھوے برت کلانی کل۔ کلاں ژہ مطلب آدم علیہ السلام او بی بی حوا او ابلیس او کسے ءَ گوشتہ کہ مار۔ ہمے کلاں را اللہ تعالیٰ حکم کھدا کہ نی جہلا زمین ءَ ایر کھوے برت، نی بہشت ءَ ژہ در کھوے۔ فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون۔ گڑا زمین چکا ہر کسے گرا کہ مئی طرفا ژہ ہدایت پجھدہ، یعنی پیغمبراں آتکو آہاں را اللہ پیغام پجائینتہ۔ ہر کسے آ کہ گڑا مئی ہدایت، مئی پیغام قبول کھدا، فلا خوف عليهم ولا هم يحزنون، تہ ہما مردماں را نئے کوئی ترسے بی، نئے کوئی وزتے و پریشانی بی۔ دنیا اندرا دے مطمئن بیاں، آخرتا دے ما آہاں را کوئی ترس تا کوئی پریشانی نوی۔ گڑا آدم علیہ السلام کہ زمین چکا ایر کپتا، تو حیران و پریشان بیتا کہ نی تانگا زندگی آ کناں، پیشا بہشت اندرا تہ ہر شے مختا ملگئے، نی ایدا تہ کا شے من نگندگاں، گڑا درشکانی بر، درشکانی پن، ہمیشانی ورگ، آدم علیہ السلام ءَ وری ہندا، بی بی حوا وری ہندا ورگ شروع کھدا۔ گڑا چو کہ مزائیں وقت ءَ ژہ رندا آدم علیہ السلام ءِ توبہ قبول بیتہ، بی بی حوا دگوں آتکو ملاقات بیتہ، دوئیں یا ہند بیتگاں۔ گڑا ایشاں وتی لوگ ٹاہینتہ، سری لوگ کہ روئے زمین چکا تیار بیتہ، آدم علیہ السلام ءَ لوگ بستہ، وتی لوگیا گوں پجیا۔ گڑا اللہ تعالیٰ فرشتہ دیم داتہ کہ آدم علیہ السلام ءَ را آتکو سیکارتئی کہ تہ ہمرگا کاں کہ پسلاں بھائیں، تہ کشت و کشاراں کاں، گڑا تئی روزی بندوبست بی، ہنچو نوی۔ گڑا آدم علیہ السلام ءَ را پورا یا سیکارتئی کہ تانگا ننگار بھائینگی، تانگا فصل پیدا بیاں۔ گڑا ہما پیداوار ءَ تانگا آڑتاں درشی و ہماہاں نگن کنت، گڑا وتی خوراک بندوبستا کنت۔ گڑا کلاں ژہ سری انسان آہیا کہ روئے زمین سرا کشت و کشار کھدا ہما آدم علیہ السلام ایں۔ گڑا آدم علیہ السلام ءِ اولاد پیدا بیتگاں، پر ہما ٹیما انسان کم انتاں، زمین پراہ، زمین باز، گڑا ہمے راہکی و زمینداری نیست۔ کل انسان ہرچی کہ استاں، کل زمیندار داں۔ ہر یکے آ ہر ہندا کہ ڈگاری ٹکرے پسند آتکی، ہما آباد کتئی و ہماہی آ وتی روزی کمائتئی۔ گڑا چونکہ آدم علیہ السلام اولاد باز بیتگاں، اشاں باز کمیں دنگانی کشگ شروع کتا، وتی حد بندی کتگاں کہ اے ڈگار مئی ایں، اشی آر کس دستا مجنے۔ گڑا ہمیدا ژہ رندا اگد آتکہ یک طوفانے مزائیں نوح علیہ السلام زمانایا، گڑا سجویں روئے زمین بڈھدا، انسان بڈھدگاں، فصل بڈھدگاں، سہدار کل مرتگاں، گار بیتگاں۔ ہما دنگ کہ ڈگارائیں کشتی ات، ہما دنگ کل گار بیتگاں۔ گڑا اللہ تعالی فرمائنگے، وجعلنا ذریته هم الباقین۔ اللہ فرمائتا کہ گڑا من نوح علیہ السلام اولاد دوبارہ آباد کتا، دوہمی کس نہ یا، صرف نوح علیہ السلام اولاد۔ مطلب نوح علیہ السلام سئے بچ، چار بچ داں، یکے تہ ہما کہ نافرمان بیتہ و بڈھدا، دوہمی سئے ہما ہداں کہ ہماہاں ژہ نسل پیدا بیتہ، یکے نام حام، یکے نام سام، یکے نام یافث۔ گڑا انسانانی نسل باز کمڑو بیتہ، صرف سئے مردم رند پد پیدا بیتہ۔ گڑا ہمے زمانہ، نوح علیہ السلام زمانہ اگد راہ کی نیست، چنو انساناں زمینداری کتا، پچے مردم کمڑو تھاں، ڈگار باز مزن۔ گڑا ہمے سلسلہ بیانا بیانا آخر ہمے انسان چوکہ ودھدا و باز بیتگاں، گڑا نوخیں آبادی ٹھیتگاں، ترقی بیتگاں، گڑا کشت و کشار بیتگاں۔ گڑا قوم عاد زمانہ احقاف سرزمینہ یمن ملکا مزائیں ترقی والائیں آبادی ٹھیتگا، قوم عاد کشت و کشار داں، آبادی تھاں۔ گڑا آہاں نافرمانی کتا، ہما دے اللہ تعالی ختم کتگاں۔ گڑا قوم ثمود زمانہ آتکا، قوم ثمود کہ استے آں سعودی ملکا یہ ہندے آر کنا الحجر، ہمے علاقہ آباد بیتگاں۔ گڑا آہانی دے مزائیں کشت و کشار تھاں، آبادی تھاں، پر آں قوما دے اللہ نافرمانی کتا، ہما دے اللہ تعالی ختم کتگاں۔ گڑا ہمے قوما ژہ رندا ابراہیم علیہ السلام زمانہ نمرود قوم مزائیں ترقی بیتگا، بابل علاقہ ما عراق ملک اندرا، گڑا آ قوم مزائیں کشت و کشار تھاں، مزائیں آبادی تھاں، پر نمرودا دے اللہ نافرمانی کتا، گڑا آ دے ختم بیتگاں۔ ہمے زمانہ لافا مصر آر دے باز ترقی ہے۔ ابراہیم علیہ السلام کہ پندا کتو عراق آش درکتو روگئے، دگا مصر آ پکلاں گو کتی، گڑا مصر بادشاہ گو ملاقات دے بیتا، ہما مصر بادشاہ نام سنان۔ گڑا سنان کہ استا ہما زمانہ مصر آر دے باز ترقی ہے، نیل دریائے چاریں پلواں فصل داں، کشت و کشار داں۔ گڑا ابراہیم علیہ السلام زمانہ لافا شام ملک آر دے کشت و کشاراں باز ترقی کتگا، فارس ملکا دے آبادی بیتگا، سندھ ملکا آبادی بیتگا، ہندوستان ملکا آبادی بیتگا، فارس ملکا آبادی بیتگا۔ اے حضرت ابراہیم علیہ السلام زمانہ ایں۔ روئے زمین مختلفیں خطانی سرا کشت و کشار شروع بیتگا ابراہیم علیہ السلام زمانہ۔ ہمے زمانہ گڑا دنگ ٹھیتگاں، ہر کہ وتی زمینانی مالک بیتا، ملک ٹھیتگاں، ہر کہ وتی ملک مالک بیتا۔ ابراہیم علیہ السلام لوگی بی بی ہاجرہ کہ وتی بوجلائیں چکا اسماعیل علیہ السلام زڑتو مکہ مکرمہ نشتیے، اودا اللہ تعالی اشانی واسطہ پہ زمزم آف پیدا کتگا۔ زمزم یک چشمہ، یک مندے بیتو درکتگ زمین آجا۔ گڑا یمن ملک آجا بنو جرہم قوم یک قافلہ روگئے، آہاں دیتہ کہ ہمدا مرگ نندگاں، البکہ آفے ہمدا استیں۔ گڑا اتکو دیتہ اشتہ ہا آفے دے استیں، دو انسان دے اودا نشتی ایں، یکے ضعیفہ، یکے چکے۔ گڑا اشاں اتکو ہمدا کہ ملاقات کتا، اشاں وتی خواہش ظاہر کتا کہ ما ادا نندگا باڑاؤں، اے ہندا آباد کنگا باڑاؤں۔ گڑا بی بی ہاجرہ گوشتہ کہ اے ہندا نندگا من شار ہدیں اجازت دیاں کہ اے کوہ مالک مناں، اے مند مالک مناں، زمزم مالک مناں، ہمشی ءَ منا لکھ دیت گوم، لکھ دیت گوم ایگریمنٹ ءَ کنے۔ گڑا آہاں ایگریمنٹ کتا کہ مند تئی ایں، اشی ملکیت تئی ایں، اشی مالک توئے، گڑا ہمودا نشتگاں۔ ہمیدا معلوم بیگیں کہ ابراہیم علیہ السلام زمانہ دنگ ٹھیتگ اتاں، ڈگارائیں مالکاں وتی دعویٰ کت کہ اے مئے ڈگاریں، چوکہ بی بی ہاجرہ دعویٰ کت کہ اے آف مئی ایں۔ ہمیدا رندا گڑا فرعون زمانہ اتکا، موسیٰ علیہ السلام زمانہ، گڑا آہاں تو باز ترقی کتگا، سجو مصر سبزیں باغ بیتگا، کشت و کشارا جا، چونکہ اللہ تعالیٰ فرعون نافرمانی وجہ جا فرعون گوں لشکرا پجیا دریا اندرا بڈینتا، تو گڑا اللہ تعالیٰ فرمائنگیں، کم ترکوا من جنات وعیون وزروع ومقام کریم۔ اللہ تعالیٰ فرمانے گندے کہ تانگا فرعون ما برتو بڈینتا، فرعون آ وثی ہما باغ، ہما کھیتی باڑی، وثی ہما کشت و کشار اشتگاں، ہما عزت والائیں ہند دے ما پلثہ، فرعون آ جما ہما باغ دے پلثگاں، ہما درشک دے پلثگاں، ہما کشت و کشار دے پلثگاں۔ فرعون آ ہمے کل پدا اشتو بڈ دو گار بیثہ۔ تو اللہ تعالیٰ مصر ترقی پچارا کنگے اے آیتاں اندرا کہ اودا باغ داں، اودا کشت و کشار داں۔ گڑا ایدا جا رندا قوم سبا زمانہ آتکا، اے حضرت سلیمان علیہ السلام زمانہ یمن ملکا نشتی اتاں۔ گڑا آہاں باز ترقی کتگا، آہانی باروا اللہ تعالیٰ فرمائنگیں، لقد کان لسبأ فی مسکنہم آیہ۔ اللہ تعالیٰ فرمائتا، بے شک سبا نندوخیں مردمانی آبادی اندرا اللہ قدرت نشانیاں۔ سبا آبادی اندرا اللہ تعالیٰ قدرت نشانیاں۔ ہما نشانی چیاں؟ جنتان عن یمین و شمال، کہ ہما آبادی چپیں پلوا دے، راستیں پلوا دے، دوئیں وٹاں ہمرگیں باغ داں، ہمرگیں کشت و کشار داں، کہ تہ ہماہانی اندرا کہ جز دے نئے، ترا تالی سگر چکا گوں بیتیں، گڑا ہمائی درشکائی بر شداں کوانا و بغیر چنڈینگا جا ہما سگر چکا ایریں تالی جا برا جا میوہ پر بیت۔ ہمکر ترقی کھدے آہانی ہمکر کشت و کشار باز بیتگا، پر گڑا آہاں دے اللہ نافرمانی کھدا، گڑا اللہ تعالیٰ آہانی چکا ہمرگیں بوڈے آڑتا، ہماہانی ہما بستگیں بند پرشتا، سجویں آبادی زڑتگنتی، فصل زڑتگنتی، گڑا ہما مردم ہما ملکا جا در بدر بیثہ و درا در کتگاں۔ اللہ تعالیٰ فرمائنگیں، ومزقناہم کل ممزق، گڑا آہاں رما مکمل طور بھوریں تو ٹکر ٹکر کھدا، تلاہ کھدا۔ تو اے حضرت سلیمان علیہ السلام آ کھیتی باڑی اے، او کشت و کشارائیں ترقی حالا دے گئے اللہ تعالیٰ۔ ایدا جا رندا اللہ تعالیٰ ہمے کشت و کشارانی تانگا ساروا کنگیں، تانگا تعریفا کنگیں کہ ہمے جوائیں شیاں، ہمے سوہنائیں شیاں، ہمے فائدہ والائیں شیاں۔ اللہ تعالیٰ فرمائنگیں، فأخرجنا منه خضرا۔ اللہ فرمائے، تہ ہور ذریعہ ما اے زمین آر سبز کھدو اشتہ۔ دومی دا اللہ فرمائے، تہ فتصبح الأرض مخضرة۔ اللہ فرمانے کہ ہمے ہور آف ذریعہ گوں سجویں زمین ما باغوان کھدو، سبزیں باغ کھدو الگاں۔ ہمے سبز خاتی ہے، ہمے منظر ہے اللہ تعالیٰ ساروا کنگے۔ دومی دا فرمائے، فأنبتنا به حدائق ذات بهجة۔ اللہ فرمانے، ہمے آف ذریعہ گوں، ہمے ہورانی ذریعہ گوں، سوہنائیں باغ ٹاہیں تگاں۔ ہمے باغاں را اللہ تعالیٰ وہ گوشتہ کہ رونق والائیں باغ، بہجہ، سوہنائیں باغ۔ دومی اندے اللہ تعالیٰ فرمائتا، یعجب الزراع، ہمے فصل وثی مالکاں را بازی آ خوش کایاں۔ تو ہمے کل اللہ تعالیٰ ہمے فصلانی، ہمے کشت و کشارانی تعریفا کنگے۔ دومی اندا اللہ تعالیٰ فرمائتا، انظروا الی ثمره اذا اثمر وینعه۔ اللہ فرمائنگے، واجہ نے تو صحیح، گندے تو صحیح کہ ہمے تانگا ہمے درشکاں را بر ردگاں، گڑا تانگا ہما بر پکو بیگاں، مسول بیگاں۔ اللہ تعالیٰ ہمے نظارہ کنگ دعوتا دے گئے، سواد کنگ دعوتا دے گئے کہ انسانا واجہ نے گندے تو صحیح، تانگا ہمے درشکار یپڑے بور ردگاں کہ ہمہار کنو گاڑ دنے، گڑا ہما بورا جم کٹکاں ٹاہینگاں، گڑا اگر ہمرگا کٹک بیتیں، رتکیں گار بیتیں، تو انساناں چے فائدہ؟ گڑا اللہ تعالیٰ فرمانے، وینعه، گڑا جوانی یا گندے کہ ماہیا مسول تانگا کنگاں، تو اللہ تعالیٰ اے فصلانی کشت و کشارانی ساروا کنگاں قرآن مجید اندرا۔ ادا جرندا سلیمان علیہ السلام زمانہ رندا گڑا اسلامی زمانہ کہ آتکا، تو اسلامی زمانہ لافا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین اسلام ءَ ژہ پیشا مزائیں مالدار اتاں، مزائیں زمیندار اتاں، خاص طور مدینہ منورہ اشانی مزائیں زمین اتاں، کھجیانی باغ اتاں، اشانی پسل اتاں۔ گڑا اسلام ءَ زمینداری دروغ نہ اوثہ، رد نہ اوثی، ہما صحابہ کرام ءَ را اجازت داثہ اسلام دین ءَ، نبی صلی اللہ علیہ وسلم ءَ اجازت داثہ کہ شوا وثی زمینانی، وثی کشت و کشارانی مالکے، شوا زمیندارے۔ گڑا صحابہ کرام اندرا زمینداری سلسلہ دے استہ، راہکی سلسلہ دے استہ، کسے زمیندارا، کسے راہکا، اسلام ءَ ہمے ٹوکا ژہ انکار نہ اوثہ۔ گڑا اے ٹوک ءِ ثبوت کہ اسلامی دین ءِ اندرا زمینداری و راہکی یک جائزیں سلسلہ اے۔ اے ٹوک ءِ ثبوت صرف یک حدیثے آژ ملغیں، آ صحیحیں حدیثے، امام بخاری ءَ اے حدیث روایت کھدا، حدیث نمبر 2401، یعنی 2500۔ ہمے نمبر چکا حدیث آتکئی ایں۔ اے حدیث اندرا آتک کہ عن عبد الله بن عمر رضی اللہ عنہما قال، حضرت عبداللہ بن عمر فرمائنگئے، اعطى رسول الله صلى الله عليه وسلم خيبر اليهود، کہ نبی صلی اللہ علیہ وسلم خیبر زمین یہودیاں را داثگ اتاں، ان يعملوها ويزرعوها، ہمے شرط چکا کہ شوا اشاں کارا کنے، اشاں کشت و کشار کنے، ولهم شطر ما يخرج منها، گڑا شے واسطہ پہ ہما پیداوار نیمے، یعنی نیم چکا نبی صلی اللہ علیہ وسلم خیبر زمین یہودیاں را داثگ اتاں۔ ادا ژہ معلوم بیغیں کہ راہکا مردم غیر مسلماناں دے داشت کن۔ زمیندارا پہ ہمے دے جائز ایں کہ ہندوئیں راہکے داری یا غیر مسلمانے۔ چونکہ نبی صلی اللہ علیہ وسلم یہودیاں را راہکی داتگ خیبر زمینانی، ہمے زمین اصلا یہودیانی تھا، گڑا مسلماناں ہمے علاقہ فتح کدا، گڑا فتح کنگا رندا ہمے علاقہ، ہمے زمین مسلمانانی حوالہ بیتگاں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہما پیشی زمیندار کشتگاں نا، ہماہاں را فرمائتے کہ شوا وثی ڈگاراں بھائینے، بٹیا مارا دیت، بوہرا مارا دیت، ہما پیداوار نیمے شوئیگیں، نیمے میگیں۔ اشی آژ معلوم بیثہ کہ زمینداری و راہکی بوہرانی حسابا جائز بیثہ، اے حدیثا جائز ثابت کدا۔ باقی زمیندار و راہکی ءِ اسلامی اندرا شرط چیاں؟ آہی ءِ سری شرط ہمیشیں، یعنی زمینداری راہکی صحیح بیغے۔ زمینداری و راہکی ءِ غلطیں طریقہ دے استاں، لیکن ہما کہ اسلامی طریقہ ہما اشیں، یکے تہ ہمیشیں کہ صرف زمین زمیندار ءِ بی، یعنی ایگریمنٹ اندرا ہمرگا لکھ و پڑھ بی، زمیندار گوشی کہ مئی زمین ءِ، راہکار گوشی پدی کل تئی ذمہ ءِ، بج دے تئی ذمہ ءِ، ٹریکٹر دے تئی ذمہ ءِ، محنت دے تئی ذمہ ءِ۔ اگر ہمے بدی لافا بہر و ونڈ کھدو، بوہرانی حساب کتاب بستگ انتش، مقرر کھدگ انتش، تہ ہمے طریقہ دے صحیح ایں۔ دومی طریقہ ہمیشیں کہ زمیندارا راہکا پرودانی بدی ہمرگا کھدا کہ زمین دے زمیندارے گئے، بج دے زمیندارے گئے، ٹریکٹر دے زمیندارے گئے، راہکئے صرف محنتیں، راہکئے صرف کار کنگیں۔ تہ ہمے بدیا گوں اگر اشاں لکھ پڑھ کھدا، ہما بوہر بستگنتے، مقرر کھدنتے، تہ ہمے طریقہ دے صحیح ایں۔ سیمی طریقہ اشیں کہ زمین زمیندارے گئے، بج دے زمیندارے گئے، پر ٹریکٹر و محنت ہما راہکئے گئے، تہ ہمے طریقہ دے جائز ایں۔ لیکن یہ طریقہ استیں کہ ہما اسلامی طریقہ نہ، ہما غلط ایں۔ یعنی بج ءِ نیم و نیم کنگ۔ بدی لافا ہمرگا لکھ پڑھا کناں کہ بج ءِ نیم زمیندار دا، نیم راہک دا، تہ ہمے صحیح نہ۔ تو دومی دے ہمرگیں غیر صحیح ایں و ناجائزیں طریقہ استاں زمینداری ءِ و راہکی ءِ۔ مثال طور یا زمیندارے آ ہمے بدی کھدا، راہکا و زمیندارا پرودانی ایگریمنٹ کھدا کہ اے زمین آ جو 100 من پیداوار لافا زمیندارے گئے، پدی کل راہکئے گا۔ تہ نی ہمے اے وجہ ءَ غلطیں بارے کہ ہمے زمین صرف 100 من پیدا کن، گڑا ہما صدیں تہ ایگریمنٹ مطابق زمیندارے گا، گڑا راہکار چے ملتا؟ راہک تہ پوکی آ شدا۔ یا ہمرگا بدیا کناں کہ اے زمین لافا 100 من راہ کئے گئے، پدی کل زمیندارے گئے۔ بارے زمین صرف ما 100 من پیدا کاں، گڑ تو کل راہ کا بڑتگا، زمیندار تو پوکیا شدا۔ تو پدی طریقہ غلط آں، ہمیں سہ طریقہ کہ من ڈس دا، ہمیں طریقانی مطابقہ ایگریمنٹ کنگی، چو ہمیں طریقانی مطابقہ ایگریمنٹ کھدے، گڑے اشانی زمینداری و راہ کی پیداوار کل حلال ہیں، او کل جائز ہیں، او ہمیں رنگ کنگ اسلام لافا ثابت ہیں۔ تو نی اے زمینداری راہ کی لافا ہندے ہندے راہک غلطی ء کنگ ء، ہندے ہندے زمیندار غلطی ء کنگ ء۔ ہمے دوئیں غلطیانی کنگ ء وجہ ء ژہ اشانی پیداوار دے حرام بیگ ء، اشان گناہ دے بیگ ء۔ سر سرا ما ہما غلطیانی ذکرا کنگاں کہ راہک ہما غلطیا کنگاں۔ کہ راہکار گویا کہ زمیندارا ہمے زمین امانت کھدو داتا۔ یعنی زمیندارا گوشتا، من تہ کتوئی تئی سرا نیاں، من تا ہندا گاراں، تا ہر وقتا ہمے زمین سرا ہے۔ اے زمین مئی ہما کہ بٹئی ہیں، مئی ہما کہ بوہر ہیں، ہما تئی گورا امانت ہیں۔ مئی یا منا پورا یا دے تھا ودی یا بر۔ نی اگر راہک پچے کہ ہر وقت زمین سرا او زمیندار گندگا چینانی، گڑا گنتیا کن زمیندار منا چن گندگا گپلے باڑت لکھینی، تنی ہمے بیت خیانت، امانتار خیانت۔ گڑا ہر کسے کہ امانتار خیانتا کنت، آہی باروا اللہ تعالی قرآن مجید اندرا فرمائنگے، ان اللہ لا يحب الخائنین، کہ خیانت کنوخ، امانتار خیانت کنوخ، اللہ ہر دوست نیاں، اللہ ہر ناپسنداں۔ دومی ہندا آتکئی حدیث آمہ کہ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا ضيعت الامانة فانتظر الساعة۔ فرمائتے کہ چو کہ مردماں امانت ضائع کھدگاں، امانتانی اندرا خیانت کھدا مردماں، گڑا قیامت انتظارا کنے، یعنی گڑا قیامت نزدیک ہیں۔ ہمیں قیامت نشانیاں جو یک نشانی ہے کہ انسان امانت لافا خیانتا کنت۔ تو ہمیں راہکار فرض ہیں کہ زمیندار ونڈا میں کوئی ہارا پیری، کوئی نقصانا مدا، زمیندار ونڈا لکھینی نا، نتے گڑا ہمیں خیانتا کنگے، گڑا ہمیں قیامت نشانیاں یکے، گڑا ہمیں رنگے انسان اللہ ہر پسند نیاں۔ دومی نمبر آما اگر تا ہمشی آ خیانتا مد شمار کنے، دزی آ مد شمار کنے۔ ہمے تب ما کسانی زمانہ ہما وقتاں کہ پاکستان ء تھاں، ما و بازیں ہنداں رون کھدگاں، مزوری کھدگاں، تہ من دیثہ کہ ہما راہک کامبوانی کامبواں، ہما چیاں گندی ما لکھینگاں، ہماہاں نیاما چو وبرگاں، زمیندارا رحمانی ونڈا ندیگاں، تہ ہمے بیگیں دزی، ہمے زمیندار والائیں ونڈا، زمیندار بوہرا دزگیں۔ تو گڑا دزانی واسطہ پچے حکم ہے؟ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائنگے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، لعن اللہ السارق، کہ دزار اللہ تعالی لعنت کھدا، یعنی دز سرا اللہ تعالی لعنت ہے۔ گڑا ہمیں راہک دزیا کھدا ودار لعنتی کنگے۔ تو گڑا پدا راہک داں کنت کہ من مظلوماں، چو دزی کھدی اللہ بیت ناراض، نی گڑا اشی ار چے فائدہ بی، نی گڑا اے راہک ہر حالا نقصان اندر لو، نقصان اندر رو۔ آں دلا گوشگیں کہ من پرو باز مچ کنگاں، لیکن حقیقتا ہمیں وتی رزق اندرا، وتی مال اندرا بے برکتی آرگیں، ہمیشی ار کوئی فائدہ نبی، ہمیں مال درو گار بی، ہمیں دزی وجہ اشی ار نقصان بی۔ راہکار فرض ہے کہ ہمیں خیانت آج، ہمیں دزی آج بچی۔ ایدا رندا زمیندار سلسلہ، تا زمیندار گیشترا الا ماشاء اللہ، کسے جوائیں زمیندار دے استاں۔ گیشترا زمیندار آہانی مزاج، آہانی سوچ ہما فرعون والائیں سوچ ہیں۔ چونکہ فرعون آ وتی قوم غلام کھدگا، تا اے دے راہکاں را مرگا غلام کنا۔ فرعون باروا اللہ تعالی فرمانے قرآن مجید اندرا، ام انا خیر من هذا الذي هو مهين۔ تو فرعون وتی قوما جا پول کھدا، انگو مئی پلوا دے گندے، مئی چکریں شان و شوکتے، من تانگیں بادشاہیاں، من تانگیں کرسیانی چکاں، من تانگیں ترکیانی لافاں۔ گڑا مئی مقابلہ آگو موسیٰ دے گندے۔ موسیٰ اللہ نبی پیغمبر ہے، لیکن فرعون گوشگیں آگو موسیٰ پلوا دے واجہ نے۔ من کسراں یا موسیٰ کسریں؟ تو گڑا چے گوشگیں؟ هذا الذي هو مهين۔ گندے مردا کہ چکر العیاذ باللہ حقیریں مردے۔ یعنی موسیٰ علیہ السلام آر حقیر قرار دے گئے، ضعیف قرار دے گئے، کمزور قرار دے گئے، گوشگیں طاقت مئی پلو ہیں، من زمیندارے ہاں، منا طاقت ہیں۔ لیکن گڑا اللہ تعالی ثابت کو داتا کہ طاقت فرعون آر استا یا موسیٰ علیہ السلام آر استا۔ گڑا فرعون بڈ دو گار بیتا دریا اندرا، لیکن موسیٰ علیہ السلام کامیاب بیتا۔ تو ہمے مزاج فرعون ء گا کہ راہکاں را، بنی اسرائیل قوم ء را، موسیٰ علیہ السلام ء را باز گھٹ سمجھدی، ودار باز اعلیٰ سمجھدی، اونچا سمجھدی۔ نی زمیندار دے ہما کردار ادا کنگا کہ زمیندار حساب لافا مڑ تہ منا، طاقت تہ مئی دستیں، راہک تہ ہنچشیں ڈھونڈے، ہنچشیں کچرائے، اشی دست دے ناپاکاں، من اشی پجیا نغن دے نوراں۔ اے کہ استیں مردارے، راہک اژمژ گھٹیں، اشی جانا رہید بوئیں۔ اے نزیبی گڈولا نئے۔ اے کہ استیں حقیریں انسانے، گھٹیں انسانے، من چکر باز بلندیں اعلیٰ انسانے آں، مئی جر دے صافاں، مئی دست دے صافاں، مئی ہر شے اعلیٰ ایں۔ اے ہنچشیں کتگیں مردے، ہمے سوچ زمیندار دل لافا کہ پیدا گئے، تو گڈ ہمے مزائیں ناجائزیں شے، ہمشی آر گوشاں وڈائی، ہمشی آر گوشاں تکبر۔ اگر زمیندار راہک چکا وڈائی آ کنت، تکبر آ کنت، گڑا اللہ تعالی تکبر والانی باروا فرمائنگیں، ولبئس مثوی المتکبرین۔ اللہ تعالی فرمائتا کہ تکبر والانی ٹھکانہ، تکبر والانی ہند تمام گندگیں ہندے۔ یعنی اے جہانا دے آہانی مقام، آہانی منزل گھٹ بی، مردم آہاں نفرت کناں، مردم آئی دل لافا آہانی قدر قیمت نوی۔ ہمے شزائیں تکبر والانی دنیا اندرا دے، انچو ظاہری یا مجبوریں انسان سائیں سائیں کنتش، لیکن دل لافا بددعاں دے دینتش، دل لافا بدیں ٹوکاں دے کنتش۔ تا اشی مقام، تکبر والا مقام دنیا اندرا دے کھوی گھٹ بی، آخرتا دے آہی تمام گندگیں ہندے ملی، آہی آر دوژے لافا۔ دومی دے اللہ فرمانے، انہ لا یحب المستکبرین، کہ اللہ تعالی را تکبر والا پسند نیا، اللہ تعالی را تکبر والا دوست نیا۔ گڑا ہمے انسان را تکبر کنگ حق دے چیں کہ اے انسان تارنگیں بیکاریں آفیا جا پیدا بیتا۔ گڑا ہمے سوال پیدا بی کہ زمیندار پاکیں آفیا جا پیدا بیتا، راہک ناپاکیں آفیا جا پیدا بیتا۔ دوئیں جا ہمے یا آفا پیدا بیتا، یا ڈولیں مرداں۔ زمیندار ہنچو وڈائیا کنگیں، ہنچو تکبرا کنگیں، زمیندار را کوئی تکبر حق نیستیں۔ اللہ تعالی ہمیں حق نہ داتا، نبی صلی اللہ علیہ وسلم ہمیں حق نہ داتا۔ حدیث اندر آتکئی ہیں، یحشر المتکبرون یوم القیامہ امثال الذرہ فی صور الرجال، کہ قیامت روشا ہمیں تکبر والا انسان آہانی شکل تہ مردمے گا بی، پر آہانی قد کاٹ، آہانی کچ ذرہ برابر بی، مور کچا ہیٹ تبیاں۔ ہمیں مردم ایدا کہ ہمیں کرو دار مزن کھدیاں، اللہ تعالی ہمیشہ سجویں خلق روبرو یا محشر میدانا ہمیں کر کسن کھد ڈسی کہ آ مور کچا ہیٹ تبیاں۔ یک روایت آتکئی ہیں، یطأہم الناس باقدامہم، کہ آہاں مردم وتی پاداں شیر لتاڑاں۔ فیقال ما ہؤلاء فی صور الذر، گڑا پول بی کہ اے تانگیں انساناں کہ ایشاں را ہمکر ہیڑت کھدی ہیں۔ فیقال، گڑا آواز کئے، ہؤلاء المتکبرون فی الدنیا، اے ہما مردماں کہ ایشاں دنیا اندرا تکبر کت۔ گڑا تکبر والا قیامت روشا ہیٹ تبیاں، مردمانی پاداں شیر بیاں، چونا دا ہما تکبر والانی عزت سما کوی کہ اے مرداں را چکریں عزت مرشی پاداں شیرا کتیاں۔ تو اے دنیا اندرا زمینداراں را یا غیر زمینداراں را، ہچ انساناں را، تاجراں را یا غیر تاجراں را، غریباں را یا امیراں را، کسا را تکبر کنگ حق نیست۔ ایدا علاوہ زمیندار راہکاں گوں گیشتر مرگا کنگ ء کہ ظلم ء کنگ ء، زیادتی ء کنگ ء۔ ہاسکاری زمیندار اشاں قرضائی کنت، تہ اشاں چونا بلیک میل کنت، چونا اشاں مجبور کنت، قرضائیں شیرا اشاں بیاری، تہ گڈ ہمے لاچار بیاں، گڈ ہمے مجبور بیاں، گڈ سست بیاں، گڈ زمیندار ہر رنگا مرضی ہیں آہانی چکا روبا کنت، آہانی چکا حکم ء جزینی۔ تہ ہمے زمیندار کہ اشاں گوں ظلم ء کنگ ء، اشاں پلگ ء، اشاں را، اشاں حق ء نہ دیگ ء، اشاں گوں زیادتی ء کنگ ء، حتیٰ کہ بازیں زمیندار ہاسکاری راہکاں ترسیناں، راہکاں خوف زدہ کناں کہ چونا ترس وجہ ء ہمرگا ترسی، چو کہ گراگ ژ توپکا ترسی۔ تہ ہمرگا اصل ترس وجہ ء چپا کنت نندی، ہر شیا برداشت کنت۔ گڑا ہمے اندازہ زمیندار اختیار کناں، گڑا آہانی لجاں گیہلیناں، آہاں بے عزت کناں، آہاں ذلیل کناں۔ لیکن اے دنیا اندرا زمیندار ہمرگا کنگیں، آخرتا چے ولدی دا، آخرتا اللہ روبرویا چے جواب دا؟ اے کہ بے ظلما کنگیں، گڑا اللہ تعالی فرمائنت ظالمانی باروا، فانظر کیف کان عاقبۃ الظالمین۔ اللہ تعالی فرمائنے، جوانی آ گندے کہ ظالمانی ما چے حشر کھدا، ما پیشی ظالمانی چے حشر بیتا، ہماہاں گیرارے، ہماہانی وٹا واجہانے۔ تہ مئی گوں شاد کوئی سیاد بندی نیست کہ ما آہاں را سزا داتا شوار کلاں۔ دومی دا اللہ تعالی فرمائنگے، ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمين۔ اللہ فرمائنگے، ظالم مردماں را مجٹیا الگا تا استاں، پر ظالم ہمکرا ظلم باز کناں، ہمکر ظلم لافا دیم رواں، دل گوشاں مارت گت کس نگنت، مارت پڑی کس چناں، اللہ دے مار گت نگنت۔ تو اللہ تعالی فرمائنگے کہ ما آہاں جٹے تہ الگایاں، لیکن آہاں جم غافل نیاں۔ ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمين۔ ظالم ہمرگا مسوچاں کہ من شاہیں ظلما نگندگاں، ظالم ہمرگا مسوچاں کہ من شاہیں ظلما سہی نیاں۔ اللہ تعالی ہمے ظلما گندگیں، انچو کمڑو مول شا دیگیں، کمڑو الگیں کہ بلاں دیما برو، گڑ شو چکی داتئی گڑ یہ بارگیا گٹو دا۔ دومی ہندا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگے، اتق دعوة المظلوم فإنه ليس بينها وبين الله حجاب۔ فرمانے کہ مظلوم بددعا ژ ترسے، کہ مظلوم بددعا ہے و اللہ نیاما کوئی پردہ نیستیں، کوئی حجاب نیستیں۔ ہمے رنگا مظلوم انسان ہے، ہمائی آکو کہ ظلم بیتا، ہما انسان دعا ہمرگا قبول بی کہ آ ڈائریکٹ براہ راست اللہ گورا پجی، بغیر پردہ جا، بغیر واسطہ جا۔ دومی ہندا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنگے، اتقوا الظلم فإن الظلم ظلمات يوم القيامة، کہ ظلم مخنے، پچے کہ ظلم قیامت روشا تھاراں ژ یک تھارے۔ قیامت روشا ہمے ظالمیں مردمانی واسطہ پہ علاقہ تھار بی، حشر میدان تھار بی، آں ہچ وٹا دیث نہ کناں، ہما تھار لافا ہمودا ٹاپراں دابڑاں، پدی جہان روش درائی لافیں، پدی جہان خوشیانی لافیں، پر ہمیشاں کہ دنیا اندرا ظلم کھدا، ہمیشاں کہ راہک ستائیں تگاں، ہمیشاں کہ مسکیناں ستائیں تگاں، ہمیشاں کہ غریب کمزوریں انسان ستائیں تگاں، آہانی سرا ظلم کھدگاں، ہمیشانی واسطہ بہ قیامت روشا روشنائی نیستیں، ہمیشانی واسطہ بہ قیامت روشا تھار کھوی، ہمودا دھابڑاں کڈان کھواں ویلاں وراں۔ تہ ہمے واسطہ پہ انسان را ظلم آ ژ بچگی، اللہ تعالی مارا انصاف کنگ توفیق عطا فرمائنی، ہر انسان ظلم آ ژ بچانی، ہر انسان را اللہ تعالی سمجھگ توفیق عطا فرمائنی۔ پر اگر راہک ژ دزیا و خیانتا بچدگاں، زمیندار ژ تکبرا ظلما بچدگاں، ہما اسلامی طریقہ گوں زمینداری و راہ کی کھدیش تو گڑا اشانی واسطہ پہ مزائیں ثوابے دے استیں، اشانی واسطہ پہ مزائیں اجرے دے استیں۔ چونکہ حدیث اندر آتکا، ما من مسلم یغرس غرسا او یزرع زرعا فیأکل منه طیر او انسان الا کان له به صدقہ۔ فرمائیتے حدیث اندرا کہ کوئی انسانے کہ کشت و کشارے کنگئیں، درشکے بجگئیں یا فصلے بجگئیں، گڑا ہما درشکا جا یا ہما فصلا جا مرگے چیئے ورگئیں یا انسانے چیئے ورگئیں، تہ ہمے فصل مالک واسطہ پہ ہمے خیراتیں، ہمے صدقہ ایں۔ آہیار خیرات ء صدقہ اجر ملگئیں۔ تہ اگر سچائیں نیتا گوں، ہمے نیتا گوں راہک وتی کشت و کشارا کنت، زمیندار وتی کشت و کشارا کنت کہ منا اجر و ثواب ملی، تہ آہیار بے شک اجر و ثواب ملی۔ آہی واسطہ پہ ہمے مرگ کہ ورگاں، ہمے دے صدقہ ایں، ہمے دے خیرات ایں۔ اے ہما زمیندارانی و راہکانی واسطہ پہ اجر ثواب بی، ہما کہ انصافا کنگاں۔ یدکیا حدیث اندر آتکا، وقیل لأبی الدرداء وهو یغرس جوزة، کہ ابو درداء صحابی رضی اللہ عنہ یک حدیث ہے کہ آ مرد اخروٹ درشکے بجگئیں۔ تہ آہیا پول کھدا، اتغرس وانت شیخ؟ آ مردا گوشتہ، تہ اے اخروٹ درشکا بجگا، تہ پیرنڈے مروکے، پیرنڈے جگزے، نی تہ تئی وہی شدو ختم ہے۔ ولا تطعم الا بعد 20 سنة۔ ایشیار تہ بر رداں کنو رداں 20 سال آ رندا۔ تہ پیرنڈے تہ ایشیا وارت دے چی نگنے۔ تئی موتاج پیشا اے مزن نوی کنو آندا، تہ ایشی برانی آگا جو پیشا دنیا جو روے گڑا ترا چے فائدہ ایں، تہ چیا پہ بجگائے بل دے کڑھائیا۔ فقال لا علی بعد ان یکون الاجر لی۔ گوشتی نہ نہ، منا چو ایشی ثواب ملتا گڑا منا ورگ گنتی چنہ۔ من تہ بجگانی ہما کا کہ ورانی یا مورانی، ایشی بجگا گوں دومی انسان ورنتی، مرگ ورنتی، منا ثواب تہ ملی۔ من تہ ہمے واسطہ بجگانی ورگا جو منا بس ایں۔ تہ ہمے نمونہ اگر انسان انصافا گوں راہکیا کنت، زمینداریا کنت، ظلما مگنت، دزیا مگنت، خیانتا مگنت، تو گڑا آہیار ہمکریں ثوابے ملی۔ چونکہ صحابی تو امیدوارا کہ دنیا جا من کہ رواں رندا دے پر من ہمے ثواب جکی، من ہمے ثواب رندا دے جاری بی۔ اللہ تعالی مارا سمجھگ توفیق عطا فرمانی۔ اللہ تعالی مارا نیکیں عملانی کنگ توفیق عطا فرمانی۔ اللہ تعالی مارا ہدایت نصیب فرمانی۔ نبی صلی اللہ علیہ وسلم سنت مطابق زندگی کنگ توفیق عطا فرمانی۔ اللہ تعالی مارا گناہاں جا ہر مسلمانا بچانی۔ اللہ تعالی مارا صراط مستقیم نصیب فرمانی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔